فقال إني سقيم۔ پدا گوشتی کہ من بیماراں۔ اے ہما وہد ءِ قصہ انت کہ ابراہیم علیہ السلام ءِ قوم ءِ ہما روچ اتکگ ءَ کہ آیاں آ روچ ءَ ڈن ءَ یک جاگہے در اتک ءُ عید کو۔ گڑا آیاں ابراہیم علیہ السلام ءِ سرا ہم باز زور دات کہ تو مئے ہمبراہی ءَ بیا گوں۔ چوکہ ابراہیم علیہ السلام ءَ چہ پیسرا بتانی پروشگ دل ءَ آیا، آئی ءَ چارت کہ وہد و ہمش انت کہ دراہ رونت ءُ من ایوک باں، گڑا آئی ءَ وتی نہ روگ ءِ واستا ہمے عذر ٹہینت ءُ جوڑینت کہ من بیماراں ءُ من اتک نہ کناں۔ استارانی نیمگ ءَ چارگ ءِ مانا ہمش انت کہ آئی ءَ سوچ ءُ فکر کو۔ عرب ہما مردم ءِ بابت ءَ کہ بلاہیں فکرے بکنت، ہمشی ءَ گوشنت کہ نظر فی النجوم۔ ءُ لہتے گوشیت کہ آئی ءَ استارانی نیمگ ءَ پمیشا چارت کہ آئی ءِ قوم ءَ استارانی سرا بلاہیں عقیدہ یے ہست ءَ، تاکہ آ آئی ءِ بیماری ءِ گپ ءَ شرتر باور بداراں۔ فتح القدیر للشوکانی۔ ابراہیم علیہ السلام ءِ اے گپ ءِ سر ظاہر ءَ چو دروگ آیا، بلے حقیقت ہمے وڑا ات، پرچا کہ کافرانی تہا مومن ءُ مسلمان ءِ مزاج ءُ دل تکلیف ءِ تہا زندگی کنت ءُ ہنچو بیت کہ گوشئے پہ دل بیماریں۔ عربی زبان ءِ تہا اے تعبیر ءَ تعریض گوشنت کہ آ چو دروگا ایں، بلے کجام نہ کجا وڑا حقیقتے ہستے۔ اشی سرجمیں بیان مفتی شفیع صاحب ءِ معارف القرآن ءِ تہا چارگ بہ بی۔